سلام نعخاتكمن نعخاتكنن يخون كبران تخطاتلتنا كما يكنيكم نلومي ككافلوكم حزلكم قريبه زلخو تحستو نفت اطراق واقبتن بهرياتومن بمعدو انتاي كم زمسل يخون كم وترو منጭ صحفاتي زتفلاليا مرببات حبريتين كسافت صامت حستي مساي كتصنحنا عدمكو انغدتي جوبا قبلكم نمأتويت كتكوننا جن ازيا اقداسي تقسي واسكبل فرحات أملاخ ناي مجمرتا طبابيا ويدما فريها اغزابيهر ناي مجمرتا طبابيا بولو نابتو حستي كاتو صحيدو تعبي كوخوب انتنبهال زبزحنا بتا عيننا انرئا صحي مبلنا اتزقرم جن صحي حانتي كاب كواخبت تأفر كوينا كاب ازعابيا بوزحات كواخبت اللواع نسا غزيفات ترأينا كوينو سمعنا تقانا سلزلات رحيوم اتن كالوت كواخبت جن كاب مريتنا ازين سلزرحاقا دقاقت خوينن يرأيانا كمزي نفاريت اب سماي كتبررن كلا انرئان بأكال كنسكالان كلنا خوينا انرخبون مالتيوم تمرامرت خمزبلو كواخبتي بصعوق تقاصال غاز تسرحو اب هو تنصافيفم زركبو اكلاتيوم اب دبنا البو نصور سماين مشت كسادنان قعريرنا ناب سماي مسنطمتن بزي موغلح مسارحي كاب 3000 نلعلي كواخبتي كنقصر كمن نخل كيلاتات يحبرنايم اذا منچ مقوتن برهانن وحس كل عينتي وزخونه صحي حنت خبتم ببليونات زقصرو كواخبتيا مسكالوت كواخبتي بمنصصار صحي نمريتنا ازيا قربا بمخانا كم نشتو كباب سف خوينا ترأينا اتوم سترفو كالوت بليونات كواخبت جن بت زمناون ازي حيالن موغلح مسارحي تلسكوبون كم برهاناوي نطبطاب كوينوميوم زراينا ابزي تفريلنا نصوعو مجمرتان موداتان زيبول ادماس لعل 200 بليون زربحو ببليون زخونو كواخبت خمزلو تمرامرتي سنة افر يحبرونا اذا قطر زمالت كواخبتي كم جنزب انت نحسبو ممو نهزب عالم انت نعدلهم نفس وكفسب 5 بليون بقصري مبصحو نيرم سلازي كواخبتي ازيم جزفت نهالو قصرم دما كقصراب زي كئلن نحادسب 5 بليون كبصحوان كم زخولو انت تردينا تفر زبال معرخ ندي عرموشش مخانو ينصرلنا كواخبتي ازيم جزفان اكلاتيوم اتا نمريتنا بحادة مليون جزيه خم التعابيا زنقرلا صحي بقصي مسكالوت كواخبتي كتوادا درنكلا ما اكلاي درجات تحز نصحي حدا شح جزيه اصفز عبي واقالوت ازيوم درماسات كواخبتي كمزر كوبيوم تمرامر تزحبرنا ازنا خونا جن كواخبتي كابزا اننبرلا بلانيت مريت ازيوم رحيقوم سلازركبو كمن عشتو نطبطاب كوينم يرأينا بزي كاصحي اتان مريت ازيا زقربتيات تبهال كوخوب كام مريت 4 تريليون كيلومتر رحيقا تركب حانت زمناويت فتانا يوق نفاريت كام مريت تبقيسا كي عرفت نابتا كوخوب مسن لقها دحري 1 مليون عامتات نابتا كوخوب مبصحت إذا مالت معرخ ندي تازقربت تبهال كوخوب كام مريت رحيقا خمزلا زملكتيوم كواخبتي حبرومن دمقوتومن بتزلوم وشتاو مقاتن قصفن يفلاليوم قال كواخبتي كم صحي بيتش حبري قالون كيح كالو دما سمياو حبر اللوم اتافل ما زتفترت كوخوب دحري 100 مليون عامتات مفتار تفر كم زمصت تمرامرتي سنه تفر يقمتوم ابزي ناي غزفان اكلات منصافف زخونه تفر قصال لدتن موتن ناي كواخبتي كم زفصمون ازوم ليقاونتي يحبرونا حنت خوخوب كم حدا صعق دبنا ناي غاز كوينا غعزو هيوتا تجمر ابزاهم متزيا اتوم ابطفر زركبو كم هيدروجينن هيليمن زبحالو باتاتات غاز نابت حمرت ناي تدبنا خاطو يجمروم اتوم باتاتات نابت حمرت ناي تصعق دبنا ابزاتو لغزي بزفطرو وفطنت اتدبنا يقاصل از مسرح زي ابطرزي كبصحن كلو اتمقوت ناي تحمرت دبنا 10 مليون دغري فارانهايت يبصح ابزي طرز مقوت زدمايو اتوم ابتباتا زركبو هيدروجينن هيليمن غازا زقاصلمو بنيكلوراو مسرح كالو تحدثت باتاتا زفطرم ازي طقلل مسرح زيو نحنت خوخوب كم صحي زقوم
كواخبتي كاب ጥንቲ ጀሚሮም ክጽንዑ ጸኒሖም እዮም ጥንታውያን ሓረስቶት እኽሊ ዘርኡሉ ግዜ ንምውሳን ኣንፈት ዝጠፍኦም ተጓዓዝቲ ወይ ወተሃደራት እውን ኣብ ግዜ ምሸት ኣንፈቶም ንምልላይ ንከዋኽብቲ ከም መሕበሪ ክጥቀሙሎም ጸኒሖም እዮም ከዋኽብቲ ኣብ ህዋ ስሩዕ ዝኾነ ኣቀማምጣ ይብሎምን ኣብ ገለ ነቑጣ ጭቕጭቕ ኢሎም ኣብ ገለ ፋሕብትን ብምባል ብጉጅለ ቆይሞም ይረኣዩ እዚ ጉጅለ ናይ ከዋኽብቲዩ ብሳይንስ ጋላክሲ ተባሂሉ ዝፍለጥ ፀሓይና እትርከበሉ ጉጅለ ከዋኽብትኻ ሚልክ ዌይ ብዝብል ይጽዋዕ እዛና ዓና ብርሃንን ሙቐትን እትልግሰልና ፀሓይ እትርከበሉ ጉጅለ ከዋኽብቲ ወይ ሚልክ ዌይ ንዕኡ ይቐርቦይ ወይ ጎረቤቱ ዝበሃል ካልእ ጉጅለ ሚልክ ዌይ ኣብ መንጎኦም ናይ 200,000 ናይ ብርሃን ዓመታት ርሕቐት ኣሎ ብስነ ፍልጠት ሓደ ናይ ብርሃን ዓመት ዝበሃል ብርሃን ካብ ሓደ ኣካል ናብ ካልእ ኣካል ንምብጻሕ 946 ትሪልዮን ኪሎሜትር ዝወስደሉ ግዜ ማለት እዩ እዚ ብኣብነት እንተርኢናዮ ብርሃን ካብ ፀሓይ ናብ መሬት ንኽበጽሕ ካብ 8 ደቂቕ ንታሕቲዩ ግዜ ዝወስደሉ እቲ ብርሃን ካብ ፀሓይ ናብ መሬትና ንኽበጽሕ ሓደ ናይ ብርሃን ዓመት ዝወስድ ነይሩ እንተዝኸውን ግን 946 ትሪልዮን ኪሎሜትር ተጓዒዙ መጺእና ምበልና ነርና እዚ ግን ኣይኮነን ምኽንያቱ ፀሓይ ካብ መሬት ኣብ ናይ ኣስታት 150 ሚልዮን ኪሎሜትር ከባቢ ርሒቓ ስለ ትርከብ ካብ 8 ደቂቕ ዘይበዝሕ ግዜዩ ብርሃና ናብ መሬት ንኽዓልብ ዝወስዶ ግዜ ስለዚ ኣብ መንጎቶም ዝቀራረቡ ዝበሃሉ ጉጅለ ከዋኽብቲ ብውሕዱ ናይ 200,000 ናይ ብርሃን ዓመታት ርሕቐት ኣሎ ክበሃል እንከሎ ብኪሎሜትራት ነዚ ንምዕቃን 200,000 ዝረብሖ ብ946 ትሪልዮን ማለት እዩ እዚ ቁጽሪ እዚ ስም እውን ክንረኽበሉ ኣይንኽእልን ምናልባት ናይ ቁጽሪ ተመራመርቲ እንተዘይኮይኖም ክንድዚ ዝኣክል ርሕቐት ኣብ መንጎ ጉጅለ ከዋኽብቲ ከምኡውን ኣብ ጠፈር ዘለዉ ብዝሒ ከዋኽብቲ 200 ቢልዮን ዝረብሖ ብቢልዮን እንተኾይኑ ጠፈር ዝበሃል ብርእሲ ደቂ ሰብ ክግመት ዘይከኣል ኣዝዩ ብዙሕ ደርማስን ዓርሞሸሽን ኢድ ኣምላኽ ዝሓለፎ ፍጥረት ምዃኑ ዘይምዝንጋዕ ሓንቲ ኮኸብ ካብታ ዝተፈጥረትሉ ግዜ ጀሚራ እቲ ኣብ ውሽጣ ዝርከብ ሃይድሮጅን ዝተባህለ ባእታ ብኒኩለራዊ መስርሕ ናብ ሄሊዩም ብቐጻሊ እናተቐየረ ይኸይድ እዚ መስርሕ እዚ ነታ ኮኸብ ከም እትቃጸል ይገብራ እዚ ምቅጻል እዚ ሙቐታውን ብርሃናውን ፀዓትን ንኽትፈጥር ይግድዳ እዩ ንኣብነት ፀሓይ በብግዚኡ ብገዛእ ርእሳ እናተቃጸለት ሙቐታውን ብርሃናውን ፀዓታት ትፈጥር እያ ሕመረት ወይ ውሽጢ ፀሓይ ሙቐቱ ኣስታት 15 ሚልዮን ዲግሪ ሴንቲግሬድ ዝግመት እዚ ብብርሃን ዝሰጥሑ ፀዓት ንቢልዮናት ዓመታት ተዋህሊሉን ብኸምኡ ክቕጽልን ድሕሪ ምጽናሕ ሞት ናይታ ኮኸብ የስዕብ ፀሓይ ብገምጋም ዕምራ ብናትና ቆጻጽራ 10 ቢልዮን ዓመታት ዝግመት ድሮ 5 ቢልዮን ወዲኣቶ ክንድኡ ድማ ተሪፍዋ ከም ዘሎ እዮም ተመራመርቲ ናይዚ ዓውዲ ዝሕብሩና ኣብ መወዳእታ ድማ ከም ዝኾነት ኮኸብ ክትቅህም እያ ዝብል እዩ ናይ ሊቃውንቲ ስነ ጠፈር ትንተና እዚ ናይ ስነ ፍልጠት እዩ እቲ ናይ እምነት ድማ ካልእ እዩ ሓንቲ ኮኸብ ክትኣርግን ከላ ሃይድሮጅን ዝተባህለ ባእታ ተቓጺሉ እናነከን ኣብ መወዳእታ ድማ ክጽንቀቕ እንከሎ ዘጋጥም ክስተት እዩ ሓንቲ ኮኸብ እርጋን ክትጅምርን ከላ ካብ ዝነበረቶ መጠን ትገዝፍ ሕብራ ካብ መጠን ንላዕሊ ጓህሪ ይመስል ኣብ መወዳእታኻ ተበታቲና ትጠፍእ ደቂ ሰብ ኣብዛ ምድሪ እዚኣ ኮይኖም ብዛዕባ ጠፈር ብዙሕ ምርምራት እዮም ዘካይዱ ብዙሓት ናይ ምርምር መንኮርኮራትን ሮቦታትን እናወንጨፉ ድማ መጽናዕትታቶም የብዝሑን የሐይሉን ኣለዉ ብፍላይ ዝማዕበላን ሓያላትን ሃገራት ናይ ዓለምና ኣብዛ ዓውዲ እዚ ብዙሕ ርእሰ ማል የፍስስ ኣለዋ ሊቃውንተን ብዝህብዎ ዘለዎ ሓበሬታን ካብ ግዜ ናብ ግዜ ኣብ ዝቕጽል ዘሎ መጽናዕቶምን ብምምርኳስ ክሳብ ሕጂ ብዛዕባ ጠፈር ገለ ክበሃል እኳ እንተተኻእለ ጠፈር ግን ገና ነሽሓት ዓመታት ተጸኒዑ ዘይውዳእ ብዙሕ ባህርያት ከም ዘለዎ እዩ ዘነጽረልና ኣቃወማ ጠፈር ሓንጎል ደቂ ሰብ ክበጽሖ ዘይክእል ሚስጥረ ፍጥረት ሒዙ ከም ዘሎ ካብ ግዜ ናብ ግዜ እናበርሀ ይኸይድ ኣሎ እዚ ናይ ጠፈር ውጽኢታዊ ኣፈናዊ መጽናዕትታት ዘነጽሮን ከነስተብህለሉ ዘለና ዓብዪ ቁም ነገርን ግን ኣሎ ንጠፈርን ካልእ ጠፈራትን ዝፈጠረ ኣምላኽ ንስራሓቱ ብምርምር ክትበጽሖ ዘይከኣል ናይ መጀመርያን
موداتان مخانو زنصريم نلومي بزعبا نيشتو قنچال أفطاطرا كواخبتي كاب زنببكو صوميقه زكافلكم نزي يمثل نيرو كالي غزي بخالق تحستو خصاب نرخب زفانوكم حوهم إفرم قدي سناي كنه ببزلنا يو تشاو